ደውበል በል ደውበል حسب
Kanalong. Abo kasi sa kanalong. Gubernur Gubernur Lukas Atas Hasan Sultan Dewu Abdul Qadir Wakat Habib Abdul Sinayos Abu Mubarak Gubernur
ጳጳስ አቡነ ጎርጎርዮስ ናይ ሰሜናዊ ቀይሕ መሓሪ ክቡር መራሒ ስራሕ ሃገረ ስብከት ደቡብ ዓዲ ቀይሕ ሊቀ ጉባኤ መሓሪ ክቡራን ኣቦታት ሊቃውንቲ ኣዕይንተ እግዚአብሔር ካብ ርሑቅን ካብ ቀረባን ዝመጻኹም ከምኡውን ክቡራት ኣቦታት ኣዕዳት ተሳተፍቲ ናይዚ ዕለት ብመጀመርያ ንሓደ ሓዲርኩም ኣሜን። እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። እንኳዕ ናብ ዝኸብርን ቅዱስን ዕለት እዚ ኣብፅሐና ኣጀሚሩ ዘፈፀመና እግዚአብሔር ኣምላኽና ድማ በመጀመሪያ ምስጋና ንርአት እግዚአብሔር ኣምላኽና ነቕርብ። መራይ ክብራ ስድራ እግዚአብሔር ኣምላኽ ኣቦታት ሊቃውንቲ ካብ ትማሊ ፍርቂ መዓልቲ ኣትሒዞም ክስባቢ ሰዓት እዚ ደኺምና ከይበሉ ቀለብ ንኣና ንዓመትና ዝኸውን ቃል እግዚአብሔር ኣምላኽ ክቡና ሓዲሮምን ትማሊ እውን ውዒሎምን እዮም። ሕጂ እውን ሕፅር ሕፅር ዝበለ መደባት ስለ ዘለና ኩልና ንቅድሚት ናብ መድረኽ ንሕለፍ ኩልና ንቅድሚት ናብ መድረኽ ንሕለፍ እሞ ብመጀመርያ ናይዚ ዕለት እዚ ቃል እግዚአብሔር ብሕፅር ዝበለ ብሊቀ ስዩማን ኣቦይ ቀሺ ኪሮስ ክወሃበና እዩ። ከምኡውን ዝተረፈ ብምውፃእ ኣቦና ክምልአልና እዩ። ድሕሪ እውን ኣባላት ሰበካ ጉባኤ ብዘለዎም ብቲ ንገሩልና እኳ እንተዘይበሉ ቅንበለ እንተተኣቢ ጸጋ ስለ ዝኾነ ብቲ ቀሪቦሞ ዘለዉ ኣብዚ ንኣና ንኣኻትኩምን ንኹልና ክሕብርና እዮም። ብድሕሪ እውን ናይ ኣቦታት ዓበይቲ ኣገልገልቲ ናይ ደብሪ ቁስቋም ናይዚ ደብሪ እዚ ብምፁእ ኣቦና ዝተዋሃበ ቀሚስ ስለ ዘሎ እቲ ናብቲ ቀሚስ ክንሓልፍ ኢና። ብሕፅር ሕፅር ዝበለ መደባትና ክንውድእ ስለ ዝኾንና ኩልና ዓቕሊ ንግበር። መጀመርያ መድረኽ ንሊቀ ስዩማን ኣቦይ ቀሺ ኪሮስ። ቅዱስ አሐዱ አምላክ ብፁዕ አቡነ አቡነ ሉቃስ ሊቀ ጳጳስ ደቡብ ዓዲ ቀይሕ ሀገረ ስብከት ከምኡውን ዋና ጸሐፊ ቅዱስ ሲኖዶስ፣ ብፁዕ አቡነ አቡነ ጎርጎርዮስ ጳጳስ ሀገረ ስብከት ሰሜናውን ደቡባውን ቀይ ባሕሪ፣ ሊቀ ካህናት ሊቀ ጉባኤ ቀሲስ መሃሪ መዝገቦ፣ መራሒ ስራ ሀገረ ስብከት ዓዲ ቀይሕ ደቡብ ዓዲ ቀይሕ፣ ከምኡውን መላከ ሰላም ቀሲስ ፍጹም ተስፋ ስላሴ መራሒ ስራ ንዑስ ሀገረ ስብከት ሰንዓፈ፣ ማዕቶተ ቤተክርስቲያን ሊቃውንት አዕይንተ እግዚአብሔር ካህናት ላይካንሁም ለእግዚአብሔር ምስጢር ዲያቆናት አልባስዩ ለእግዚአብሔር ዝተባሃልኩም ምእመናንን ምእመናትን ደሓን ዳሓዲርኩም ልዑል እግዚአብሔር ኣምላኽና ካብቲ ጽልማት ናይ ለይቲ ኣብቲ ብርሃን ናይ መዓልቲ ካብቲ ዝነበርናሉ ገዛናን ዓለምን ኣብዚ ኣምልኾተ እግዚአብሔር ዝግለጸሉ ቃለ እግዚአብሔር ንሰምዐሉ ምስ እግዚአብሔር ኣምላኽ እንራኸበሉ ኣብዛ بدم استوجوا قدس ቤተክርስቲያን ዘብሰሐና ዘኸበረ ዝተመስገነ ይሁን። ከም እግዚአብሔር ፈቃድ ለማዓንቲ ናይቲ ዘለናዩ ከባቢ ማለት እዩ አተፈርዶ ደብረ ቁስቋም ቅድስት ማርያም ህንፃ ቤተክርስቲያን። ከዚህ ቤተክርስቲያን እዚ ብግሩም ስራ ብዘደንቕ ተሰሪሑ ለማዓንቲ መመረቕታ ዝኾነሉ እዩ። ከዚህ በመሆኑ ሊቃውንት ቤተክርስቲያን ካብቲ ዋዜማ ጀሚሮም ክሳብ ሕጂ ነዚ ዝሰማማ ጣዕመ ዜማ ከብፅሑ ዝሓደሩ ከም መበገሲ ክኾነና ልበ ኣምላኽ ቅዱስ ዳዊት እንታይ ይብል ኣብ ጽሕፋቱ ተፈሳኩስ መይቤሉን ቤተ እግዚአብሔር ንሃውር ናብ ቤተ እግዚአብሔር ንኽድ ምስ በልሉ ተሓጐስኩ ደስታ ተሰምዐኒ ይብል። እንታይ ስለ ዝኾነ ዓዚሉ ዝመፀ ዝፀናንዓላ ካብቲ ካሊኡ ድማ ሓጐስ ዝረኽበላ ብሓቂ ለሚኑ ድማ ልመናኡ ዝረኽበላ በረኸተ ስጋ በረኸተ ነፍስ ድሕነተ ስጋ ድሕነተ ነፍስ እተውህድ ቤተ ክርስቲያን ስለ ዝኾነት ናብ ቤተ እግዚአብሔር ንኺድ ምስ በሉኒ ተሓጐስኩ ይብል ልበ ኣምላኽ ዳዊት። ስለዚ እዚ ህንፃ ቤተ ክርስቲያን ሎማዓንቲ ንምንታይ እዩ ከምዚ ኮይኑ ዝምረቕ ዘሎ ምስ ንብል
ቤተክርስቲያን ማለት ማህደር እግዚአብሔር አምላክ ንዓና ንደቂ ሰባት እግዚአብሔር ምስ ሰባት ሰብ ምስ እግዚአብሔር ዝራኸቡላ ድልድይ ቤተክርስቲያን እያ። ኣብዚ ምድሪ ኮይና ድማ ናብታ ሰማያዊት ኢየሩሳሌም ተሰዳድረና ናብ ገነት መንግስተ ሰማያት እዛ ዘለና ቤተክርስቲያን እያ። እዚ ክስራሕ እውን እግዚአብሔር አምላክ ብዝተፈላለየ ምክንያታት ንዓበው ተገሊጹ እዩ። ካብኡ ካብቲ ብዙሕ ዝረኸቦ ዝገበሮ ነገራት ከም ዘረድአና ማለት እዩ። እግዚአብሔር ምስ እግዚአብሔር እናራኸበላ ምንጪ መራኸቢትን ኣብ ደገ ሰማያትን ከም ዝኾነት ኣብቲ ኣቦና ቅዱስ ያዕቆብ ኣብ ዘፍጥረት 28 ካብ 16 ክሳብ 20 ዘሎ እንተሪእና ምስ ሃው ኤሳው ምስ ተባዓሰ ንስደት ምስ ከደ ኣቦና ያዕቆብ ተኸታተልዎ ንስደት ይስኸይድ ዘሎ ንስደት ምስ ከደ ክጓዓዝ ውዒሉ መንገዲ መሲዎ ካብቲ ዝነበረሉ መንገዲ ኣልጊሱ ደቀሰ ይብለና እምኒ ተንተሪሱ ኣብዚ ግዜ እዚ ማለት እግዚአብሔር አምላክ ንሰባት ከም ዘይፍለዮም ብቅዱሳን መላእክቲ ብኩሉ ከም ዝሕልወና ብራእይ ብሕልምታት ስለ ዝግለጽ ድማ ስለዚ እንታይ ይብለና ኣብቲ ዝተንተራእሶ እምኒ ናይ እግዚአብሔር መላእክቲ ክወፁን ክወርዱን ርኢዩ። እዚ ሕልሚ ምስ ረአየ ድማ ኣነ ደኣ ኣይፈለጥኩን እምበር ብሓቂ እዚ ኣብ ደገ ሰማያት እዩ እግዚአብሔር ድማ ብሓቂ ምሳይ ኣሎ ማለት እዩ ኣነ ግን ኣይተረድአንን ነይሩ ኢሉ ምስ ተንስአ እዛ ተንተሪስዋ ዝነበረ እምኒ ዘይቲ ዓብሲሱላ ኸደ ይብለና መብፅዓ እውን ተመባፅዑ ይብለና ማለት እዩ። እቲ መብፅዓ እንታይ እዩ? መብፅዓ ዝነበሮ ኣነ ኣብ ዝኸዶ ኩሉ መንገደይ እግዚአብሔር ምሳይ ኮይኑ መንገደይ ኣቕኒዑለይ ኣብዚ ስደትን መከራን ብሰላም ናብ ቤት ኣቦይ ተተመልሼ ብሓቂ ኣብቲ ዝረኸብክዎ ዕሽን ካብ 11 ኸውፅየ እዛ እምኒ እዚኣ እውን ቤተ እግዚአብሔር ክትኸውን እያ ክሰርዓ ኢሉ ማለት እዩ። ሓደ ኣብዚ ጸሎት ንጽላይ እውን በቦና ያዕቆብ ብሕቲትካ ወይ ትገብሮ ቤት ጸሎት ከም ትሕት ቤተ ክርስቲያን ሰሪእናዮ ዘለና ከም ዝጀመረ እዚ ዕሽር ንብሎ እውን እሱ ከም ዝጀመረ የረድአና ማለት እዩ። ስለዚ ኣቦና ያዕቆብ ኣብ ዝኸድክዎ መንገዲ ኢሉ እግዚአብሔር ምሳይ ኮይኑ ካብዚ ስደትን መከራን መንገደይ ቀኒዕኒ ብሰላም ተተመሊሰ ንዛ እምኒ ኣብዚ ሓውልቲ ተኺለያ ዘለኹ ቤት ኣምላኽ ክገብራ ክሰርሓ ኢሉ ስለዚ ዘይት ኣፍሲሱላ ኸደ ይብለና እንታይ ማለት እዩ? እታ እምኒ ቤተክርስቲያን ህንፃ ዝህነፀላ ዘሎ እዚ መንደቃት ንሪኦ ማለት እቲ ያዕቆብ ናይ ቀሳውስት ምሳሌ እቲ ዘይት ድማ ናይ ሜሮን ስለዚ ቅዱሳን ብፁዓን ኣቦታት ትማሊ ከም ዝረኣኹሞ እዚ ቤተክርስቲያን ሜሮን ተቐቢኡ ኩሉ ጸሎተ ስርዓታት ናይቲ ቤተክርስቲያን ህንፃ ክፍፀም ዝግብኦ ወንጌል ዮሃንስ ብምሉእ ዝተፈላለየ በፂሑ እዚ ማለት ሓድሽ ህንፃ ክስራሕ እንከሎ ቤተክርስቲያን እንታይ ይኸውን ማለት እዩ? ኩሉ ንዋያት ዝኸብረሉ ብሜሮን ይቕባእ። ስለዚ ካብዚ ግዜ ጀሚሩ ድማ እዚ ቤተክርስቲያን እዚ ኩላትና ካብቲ ዝነበሮ ታቦት እውን ጥንታዊ ቦታኡ ናብዚ መፅእ ኣሎ ማለት እዩ። እዚ ማለት እንታይ ማለት እዩ? ሕጂ እዚ ሓድሽ ቤተክርስቲያን ህንፃ ዝነበረ ተሰሪሑ ብሜሮን ኣቦታት ብጸሎተ መስቀል ስለ ዘኽበርዎ እንታይ ኮይኑ ማለት እዩ? ኩል ግዜ ንሕና እንሰግደሉ እንቆርበሉ ምስ እግዚአብሔር እንራኸበሉ ቅዱስ ሥጋው ክቡር ደሙን ዝፍተተሉ ብዓብዪ ታቦተ ሕግ ኣለዎ ማለት እዩ። ቅዱሳት ንዋያትን መስቀል ጽናዛ መሰሰሉ ኣልባሳት ብምልኦም ኣብዚ ቤተክርስቲያን ዘለዉ ሓደሽቲ ዝመፁ ኩሎም ንዋያተ ቅዱሳት ሜሮን ተቐቢዮም ጸሎት ተገይሩሎም ከቢሮም ንዋያተ ቅዱሳት ናይ ቤተክርስቲያን ይኹኑ ካብዚ ኣይወፁን ማለት ዋላ እንተዓረጉ እውን ኣብቲ መንበሪ ዕቃ ቤት ናይቲ ቤተክርስቲያን ግምጃ ቤት እዮም ዝቕመጡ እምበር ንኻልእ ነገራት ኣገልግሎት ኣይውዕሉን። ሓደ ግዜ ንእግዚአብሔር ዝተወፈዩ ዝተቐደሰ ነገር ስለ ዝኾነ ስለዚ ቤተክርስቲያን ከም ንሪኦ ዘለና ኣፍ ደገ ሰማያት ብረድኤት ምስ እግዚአብሔር እንራኸበላ ኣዕይንቲ እግዚአብሔር ድማ ዝርአያላ እዛ ቤተክርስቲያን እዚኣ ኣዕይንቲ እግዚአብሔር ዝርአያላ ኣእዛን እግዚአብሔር ዝሰምዓላ እግዚአብሔር ንዘለዓለም
كم زحلوان زحاليلان قالت كيدان زعتولا أب كال عايزنا معين مراف شوعته كاب كسر 4-15 ترينا نقول سولومون بيت እግዚአብሔር مسرها كل مسوده እግዚአብሔር አምላክ እንታይ ኢልዎ ማለት ተገልጸሉ ብርህን ብራይ መንስ መስተገልጸሉ እንታይ ኢልዎ ካብ ኩለን ስፍራታት ቦታታት ነዚያ መሪጽ ያለሁ ንዘለ ዓለም ንዓይ መሕደሪተክ ትኸውን ቀዲሰ ያለሁ እቶም ህዝበይ ውን ኢሉ በስተፈላለየ ምክንያታት በኃጢአቶም በበደሎም በኽፋቶም ንዝበደሎምን ኃጢአቶም ድማ ፈሊጦም ትሕት ኢሎም ካብቲ ዝነበርዎ ቄናን መንገዲ እውን ተመሊሶም ንዓይ ገጸይ እንተደለዩ ኣነ ኣብ ሰማይ ኮይነ እንሆ እርእለኹ ኣእዛነይ እውን ይሰምዓላ ስለዚ እንታይ ክኾን ኢልዎ እዚ ቤት እዚ ንዓይ መሕደሪ ካብቲ ክፉእ ዝሓሰብክዎ ነገር መቕሰፍቲ መዓት እውን ኣይከውርደሎም እንታይ ደኣ ምሕረት ክሰደሎም እየ እግዚአብሔር አምላክ ምሕረት ይወርደና እዚ ቤት እዚ ናይ ምሕረት ቤት ናይ ቅሬታ ቤት እግዚአብሔር ምሳና ከም ዘሎ ናይ ቃል ኪዳን ቤት እዩ ማለት እዩ ካልውን እዚ ቦታ እዚ ቤተ ክርስቲያን መሸቀጢ መነገዲ ናይ ምድራዊ ነገር ኣይኮነን ኣብቲ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21:13 ማርቆስ 11:17 ተሪና ቤቴሴ ቤተ ጸሎት ውእቱ እዚ ቤት ንስኹም ግን ናይ መነገድን መለወጥን ጌርኩሞ ንግድ ቦታ ኣይኮነን ኣብ ኩሉ ዝረኣና ህዝበ ክርስቲያን እዚ ጥራሕ ኣይኮነን ዛሩ ወላ ከተማታት ጌጋይ ኣብ ቤተ እግዚአብሔር ንግድ ኣይግበርን ናይ ንግድ ቦታ ርእሱ ዝኻል ኣለዎ ማለት ናይ ጸሎት ቦታ ናይ ሃይማኖት ቦታ ናይ ኣምልኾ ቦታ እዩ ቤተክርስቲያን ጎይታና መድኃኒት ክርስቶስ ድማ ወንጌል ሰበኸላ ኣብቲ ኩሉ እንደ እብሪና ስርሐው ንዓይን ንዓኹም ከድሕን እዘለናይ ወርሓት ብፍላይ ዝሕጂ ፍልይ ዝበለ ካብ ኩለን ወርሓት እዚ ወርሓ ታኅሳስ ወርሓ ጥምታይ ወርሓ አስተርእዮ ወርሓ ምግላጽ እቲ ልደት ናይ ጎይታ ምስ ናይ ጎይታ ልደት በዓለ ሥላሴ ልማዓንቲ ምስ ናይ በዓለ ሥላሴ ድማ ናይ ቅድስት ድንግል ማርያም ታቦት እዚ ኣቀብ ጎርዞ መንገዲ ዕርፍን ብሓደ ኮይኑ እዚ ቤተክርስቲያን እዚ ንሪኦ ዘለና እንታይ ዝኾነ ህንፃ ቤተክርስቲያን ተሰሪሑ ዝምረቐሉ ዘሎ ዕለት ስለዚ ኣብዚ ዝምረቐሉ ዕለት ድማ ጎይታና ክርስቶስ ካብቲ ዝገበሮ ሓደ ኢሉ ኣብቲ ስብከተ ወንጌል ከም ዝሃበ ትምህርት ከም ዝሃበን ማለት ዝገልጸልና ዘሎ ሉቃስ ወንጌል ምዕራፍ 20:1 ስለዚ በቲ ትምህርት ድማ ኩሎም ተሰምዑ ዝነበሩ ናይ 5 ዕዳጋ ዝኣክል ህዝቢ ካብኣቶም እዮም ዘሚትን 20 ቤተሰብ ዝሰዓብዎ ማለት እዩ ኣቦታትና ሐዋርያት 72 ኣርድእት 36 ቅዱሳት አንስት 12 ሐዋርያት ማለት እዩ ቤተክርስቲያን ኣቦታትና ሐዋርያት ጸጋ መንፈስ ቅዱስ ተቀበሉላ ኣበይ ኮይኖም ኣብቲ ጽርሐ ጽዮን ኣዳራሽ ንብሎ ዘለና ኣቡ ጸኒዖም ስለጸንሕዮም መንፈስ ቅዱስ ተቀበሉ ስለዚ ኣብ ቤተክርስቲያን ንሕና እውን ንየማን ጸጋም ከይበልና ካብቲ ናይ ዓለም ሕጂ ንሪኦ ዘለና ናይ ክህደት ናይ መናፍቅነት ናይ ዝተፈላለየ ጥርጥር ዘለዎ ዓለም ወፂና ኣብ ቤተ እግዚአብሔር ኣብ ቤተክርስቲያን እንድሕር ጸኒሕና ከምቲ ኣቦታትና ሐዋርያት ፈርሃ ዝነበሩ ተባዓት ካብ ብሌስ ተሓደስሉ ብኣይምሮ ዝጎምለስሉ ሓንቲ ቋንቋ ዝፈልጡ ዝነበሩ 72 ቋንቋ ንምትርጓም ናብ ዓለም ብምሉ እዚ ኣልጫ ጽልማት ዝነበረ ዓለም ጸልሚቱ ዝነበረ ብርሃን ኮይኖም ጨው ኮይኖም ዘመቀርዎ ንሕና እውን ኣብ ቅዱስ ቤተክርስቲያን እንድሕር ተረኺብና እዚ ኩሉ ጸጋ ከም ንረክብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2:1-4 ይረድና ቤተክርስቲያን ኣቦታትና ሐዋርያት ብፍቕርን ሓድነትን ዝነብሩላ ዝነበሩ ናይ ፍቕርን ሓድነትን ቦታ ኣቦታትና ሐዋርያት እውን ከም ንሪኦ ዘለና ኣብ ሉቃስ ወንጌል 24:4-9 ግብረ ሐዋርያት 1:12-15 ተሪእና ብሕብረት ብፍቕሪ ብሓድነት እቲ መኣዶም እቲ ሲኒት ዝነበረ ሕብረቶም ብፍላይ ካብተን ኩለን ናይ ዓለም ዝነበረ ዝገልጽውን ኣጋፔ ዝበሃል ፍቕሪ ከም ዝነበሩ እንታይ ማለት እዩ ናይ ሕውነት ናይ ሓድነት ማሕበር ቤተክርስቲያን ናይ ሓድነት እያ ቤተክርስቲያን ናይ ሕብረት እያ ናይ መለላይ ናይ ምፍልላይ ናይ መናፍቅ ናይ ጥርጥር ኣይኮነትን ማለት ናይ በይንኻ ትብል ኣይኮነትን ኩሉኻ ድኻ ሃብታም ዓብይ ንእሽተይ ከይበለ ኩሉ ዝእከበላ ኩሉ ድማ ዝደለዮ ዝረኽበላ እቲ ምድራዊ ሰማያዊ ዝደለዮ ዝሓተቶ ኩሉ ኣብ ቤተክርስቲያን ተመጽኡ ዝረክብ ማለት እዩ ቤተክርስቲያን ኣቦታትና ሐዋርያት ብጸሎት ዝተኩሕላ ተኣምራት ዝገብሩላ ዝነበሩ
እዚሁን ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 3 ተሪና ኣብቲ ንጸሎት ዝወጽሉ ዝነበሩ ሊቀ ሐዋርያት ጴጥሮስን ዮሐንስን ንትልሙት ዝነበረ ካብኣታቶም ዝደልየ እንታይ ነይሩ ምጽዋት ይደልዩ እሳቶም ግን ንሕና ዝወሃብ ምትፍርዮ ዘለኻ ምጽዋት ጨርቅ ብሩር ገንዘብ ኣይኮነም ምሳናት እንታይ ዳ በቱ እግዚአብሔር ዝሃበና ንሕና ናባና ጠምት ኢሎም ናባም ምጥማት ማለት ናብ እግዚአብሔር ምጥማት ማለት ናብ ቅዱሳን ሐዋርያት ስለዚህ ናብ ቤተክርስቲያን ምጥማት ማለት ናብ ሰማያት ገነት መንግስተ ሰማያት ምጥማት ማለት ስለዚህ ካብቲ ዝነበሩ ሕማም ደዌ ድማ ተፈዊሱ ምስኣቶም ኣትዩ ኣብ ቤተ እግዚአብሔር ከገልግል ኣብ ቤተክርስቲያን ንሪኦ ማለት ክመላለስ ስለዚህ ዝሓመመ ዝፍወሰላ እያ ማለት ቤተክርስቲያን ዝተሸገረ ድማ ሽግሩ ፍታሕ ዝረኽበላ ኣብ ቤተክርስቲያን ኣብ ቤት ተንቆልቲ ኣብ ቤት መተተኛታት ኣብ ቤት ናይ ሓሰውታ ኣይኮነን ዝርከብ እዚ ኣብ ቤተክርስቲያን ጥራሕ እዩ እዚ ከምዚ ዓይነት ጸጋ በረኸት ንጭንቀትና እውን ፍታሕ ዝርከበሉ ስለዚህ ቅዱስ ቤተክርስቲያን ኩላትና ናይ ጸሎትን ኣምልኾ ቦታ ምዃና ፈሊጥና እቲ ዝግባእ ክብሪ ክንህባ ካብቲ ዝግባእ ክብሪ ድማ ከይነጉድለላ ንባዕልና ክንብል ምክንያቱ ኣብዚ ብዝሰራሕናዮ ብዝፈጸምናዮ ኢና ናብ ሰማያት ዝሓልፍ ኣነ ንስኻትኩም ብሂወትና ከዘለና ኩል ግዜ ካብዚኣ ከይና ኣበይ ንኣቱ ገዛና ኩላና ኣብ ገዛና ንኣቱ እታ ገዛ ጽቡቕቲ ድያ ሕማ ብዘየገድስ እቲ ገመናት ኩሉ ሂወትና ኣብዚ ዓለም ኣብ ንነብረሉ 70 ንግበር 80 ዓመት 60 ንግበር ታ ገዛና ታ ምድራዊት እዩ እዚኣ ከዓ ገዛና ናተይናትኩም ቤተክርስቲያን እያ ማለት ናይ ኩላትና ብሂወት ሳብ ዘለና ምስ ሞትና እውን ንቅበረላ ቤተክርስቲያን ኣዕፅምትና እውን ዝዓርፈላ ናይ ክብሪ ቦታ ቤተክርስቲያን እያ ስለዚ ቤተክርስቲያን እዚ ህንፃ ከም ንሪኦ ዘለና ኣሰራርሑ እንታይ ይመስል ኩሉ ንሪኦ ኣለና ትስተረፈ ድማ እግዚአብሔር ፈቃዱ ኮይኑ ክሕግዘኩም ጀሚርኩም ኣለኹም ፍጻሜ ከብፅሐኩም እያ ኣቦታት እውን ብጸሎት ኩሎም እዞም ሊቃውንት ኩሉ ንዓኻትኩም ብየማነ ጸጋም ካብ ርሕቐት ቀረባ መፅኡ ዘሎ ህዝቢ ኩሉ ነዚ ዘለናያ ኣቆርዞም መንገዲ ዕርፊ እንታይ ማለት እዩ ጽቡቕ እንኳን ኣብፅሐኩም እንኳን ኣሕጎሰኩም እንኳን ኣርኣየኩም ኢና ንብል ዘለና ማለት እዩ ስለዚ ተሪፉ ዘለውን እግዚአብሔር ክምለአልኩም ከምዚ ናይ ህንፃ ቤተክርስቲያን ከም ዝረኣናዮ ኣብ ቡልያት ነዚ ይመስል ነይሩ ማለት እዩ ምስ በዓል ሙሴ ኮይኑ ኣብዘ ሰዓቱ 25 ኣብ ማእኸልኩም ክዓርፍ ቤተ መቅደስ ስርሕሎ ምስ በለ ሰሎሞን ዝሰርሖ እዚ ኩሉ ዝረኣነ ብሓድሽ ኪዳን ድማ ንመጀመርታ ግዜ ኣብ ሃገረ ፊልጵስዩስ ብእመብርሃን ብቅድስት ድንግል ማርያም እዩ እቲ ህንፃ ቤተክርስቲያን ተሰሪሑ ምድራዊ ንሪኦ ዘለና ንመጀመርታ ግዜ ቅድሚኡ ኣብ ቤት ምእመናን ኮይኖም እዮም ኣቦታትና ሐዋርያት ጸሎት እቲ ዝተፈላለየ ዘቕርብሉ ትምህርትታት ዘቕርብሉ ዝነበረ ካብዚ ግዜ ጀሚሩ ግን በዓል ጳውሎስን ንሪኦም ዘለና ማለት ሲላስን ናብቲ ህዝቢ ምስ እመንዎም እቲ ህዝቢ ድማ እንታይ ኮይኑ ይብለና ንዓና ካብዚ ኣምልኾ ጣዖት ናብ ተግዶ እግዚአብሔር ካብ ጽልማት ናብ ብርሃን ካብ ጣዖት ከም ዝተመለሱ ካብ ክበልኩምና እቲ ክፉ ነገርኩም ግደፉ ካብ ክበልኩምና እነምልኸሉ እንሰግደሉ መስዋዕት እናቕርበሉ ምስ እግዚአብሔር እንራኸበሉ ቤተ ክርስቲያን ስርሑልና እዮም እዚ ምስ በልዎም እዮም ማለት እዩ ናብ ኣቦታት ሐዋርያት ኢየሩሳሌም መፅኦም እንታይ ንግበር ይመሲ ማለት ስለዚ እንድሕር ከምዚ ኮይኑ ዳ እቶም ኣሕዛብ ናብ እግዚአብሔር ካብ ተመለሱ ቃል እግዚአብሔር ካብ ሰምዑ ልቦናም እግዚአብሔር ካብ በርሀሎም ኢሎም ሱባኤ ኣትዮም እግዚአብሔር ኣምላኽ ድማ እቲ ከመይ ገይሮም ክሰርሕዎ ከም ዘለዎም ባዕሉ መፅኡ ኣርእዎም ብሰለስተ ኣእማን በአብ ወወልድ መንፈስ ቅዱስ ብናይ ስላሴ ማለት ንሪኦ ዘለና እቲ ቤተ መቅደስ እቲ ቅድስ እቲ ማህሌት ተሰሪዑ ረይዎ ከምዚ ሕጂ ንሕና ነዚ ክንሰርሕ ክንደየናይ ደኺምና እግዚአብሔር ኣምላኽ ግን እቲ እምኒ ከም ሽምዓ እናመኸኸ ከም ጧፍ ኩሉ ትሪኦ ዘለኹም ነዚ ኩሉ ስራሕ ውዒሉ ማለት ባዕሉ ቀዲሱ ድማ ንቅዱሳን ሐዋርያቱን ስለዚ እዚ ነብዕሎ ዘለና እግረ መንገድና ቤተክርስቲያን ህንፃ ክበሃል ከሎ ብሓድሽ ኪዳን ኣብቲ ግብረ ሐዋርያት እውን 1126 ንመጀመርታ ግዜ እቶም ሰዓብቲ ጎይታ ማንስቶ ዝነበሩ ደቀ መዛሙርት ዝነበሩ ክርስቲያን ተባሃሉ ክርስቲያን ማለት ብክርስቶስ ብስላሴ ኣሚኑ ሽም ውልድና ሃብተ ክርስትና ዝተዋህቦ ማለት ስለዚ እዚ ዘለናዮ ቅዱስ ቤተክርስቲያን ንዓና
كنتمقلو نعنا ولدنت كنرهبلو نعنا قال كيدان كنعسرلو نعنا انت بدلنا نحطم ننسحلو اول كهنات ابوتاتنا ون مسانا ስለዘለው እቲ መስቀለ ክርስቶስ ውን ናይ ሰላም ናይ ድህነት ናይ ዕርቂ አጋንንት ካባና ክርሕቁ ኩሉ ንሪኦ ትማይ ጸሎት ኣብዚ ዘሎ ቤተክርስቲያን ኩሉ ነገር ይዘለው ማለት ዝረ ዘይረ ረቂቅ ዝኾነ ሃብተ ሰማያ ዝኾነ እሞ እግዚአብሔር አምላክ ሰማዕና ልቦናና ይሕድረልና ናደና ቅድስተ ቅዱሳን ድንግል ማርያም አማላድነት ናይ ስላሴ ቸርነት ምሕረት አይፈለና እግዚአብሔር አምላክ ድማ ናሃገርና ናዓለሙ ከምዚ ጀሚርና ዘሎ ምሕረትን ሰላምን ሙሉ ሰላም ይግበረልና ሕረስ ሓረስታይ ነገር ነጋዳይ ሕለፍ ተሓላለፍ ዝበሃል ናይ ሰላም ጊዜ የምፃልና نتم مرحة هايمانوت مرحة هاجر دماغ جابر عملا مستوعلن لبنان هايلن أتصرحوا وخلوا جابر مسوم كانوا يكان علم تم في رمضان الله بسلاميتنا سبعات لك جابر ولا تدرين وسكلكم جبريل جبر مريم أجلجالي بيت كريستيان دبر كسقام مقدر في أغز برزو بمجمريا منفساوي سلام تانا نقدم قصيلو نسوهم بزرلكم منفساوي تمرتي أبيت كريستيانكم در أهم موتوكو أقلقلت زنعر مخانو كابي صحفت نوس هاجر سبكة سنة عفية بعلت إسران شمال تنور حربعتي خلت تشعين عصر تحمشتن بغوت المسجد عصر تنتر مع 9 ستتحفلنا دبداب بقرداك إلنا ألنا سلزي كاب علت شوعات ورحمشتن خلت تشعين عصر تحمشتن جئز جمركم ملأك مهرات ود جبريل جبر مريم تبعكم كتصوعوا كم تفكرنا كنجلس كلنا مسائق جزيهم زبالة من فزع أقلقلت كتكايدوا بحضرة الله ونعم قاعد من تعلان هابهم علل بلالو مدتات نزام قبولنا جز أقلقالي بيت كريستيان دبر قسقام مقد عرفي عقب قرزو تاريخ الحلقم ومبرتع المحلي في تاريخ الحلقم أجل قلناكم ترى وهابكم السلطان بمجمرة منفساوي سلام تعالى نقدم إذا صحفنا كلهم حنتيا نبيك الشقايم دما ملاك صحاي قايم ولد جورج استوعيلهم نخصوعوا كم تفقدنا بمساي قزيهم دما بزمن نخاقل قلو እግዚአብሔር አምላክ حقزهم أبو صان أبوتات إذا غمزي تسلمهم لنا ألو علل أين الدف الراي ناو أبوي كشف الساية برهانة ناو أبوي كشف الساية أنسلو ناو أبوي كشي قبل እግዚአብሔር تخلي ناو أبوي كشي قبر مدهن رس دبري قبر إيسوس أقل بيت كريستيان دبر قسقاس نسري لهم عنتني من لمضلهم حراي أورا سبخا قبائي نامدره أورا سبخا قبائي أولا تنسو خمتي تنسو خمتي عن كلهم حديهم الرأي بأبالات تنساخوا متيز نبابلنا سنيلنا نسمع عوي كبتنا يقدام النت توفاي النت كل قبر الله لنا حجوين نابزيك المسغل لنا كل جزي ببزل لك عوم حسكا خاتمة زمو زم أبالات تنساخوا متيز حجي نايز قدام غنبوبلنا يوم أبزيون كوف يلمني أمزلو حجوين كم تزرعكم حاضراتكم قابسين قعنا الرأي إذا حجنوا بلوز وزن لهم بيت كريستيان يعاد عقوم قرزو مقد عرفي نهاي عدي مقد عرفي عقوم قرزي مجمريا سبق سلو بعلت شمونتي ورحاحاتي لتشعن 14 تجميرو نغلط عامل زاكل ورقة لمحداس سقاب 10 تخلطي ورحي كلتا شعن 10 شدشتن أما من الأسناء ورقة مع الرأي كاب كسار أمبا كساب أسمرا كلتا عمل تمالاريسنا أوكي مسبنا يورقة بدو حريقو كاب علت 14 ورحا حادي
كلتا شحن عصرت شوعات تجميرو مسرت نايزي بيت كريستيان زي نايزي خلتا عدي كابزي كلتا شحن عصر شوعات جميرو سقابز حجي زلنا يو ازتري وهنصا حاده تأمرت زلوي تأمرت اللو مغنياتو عمود قصروان زنا بزقدمنا زلوا عمود عسران حدنين دي مريم مالجو عوشتي شدشت عمودين وسقام مالجو كلتي انت تدميرن كا مدينه عالم يخونا مالجو እንደገና መስቀል እንተዳሪ ናዮ ኻኔ 16 16 ኪዳና ምሕረት እዩ ስለዚ እንተስተውዒልና እዛ ቤተ ክርስቲያን እዚኣ ናይ በሓቂ ሓደ ተኣምር ዘለዋ ኣሰራርሓ እያ ብቐንዱ ከዓ ትእምርተ መስቀል እያ እዛ ትርእይዋ ዘለኹም ቤተ ክርስቲያን ትእምርተ መስቀል እያ ብምልእታ ስለዚ በዚ ሕጂ ክንገልጾ ዘለና ተኣምር ዘለዋ ቤተ ክርስቲያን ምዃና ነዚ ህዝብና ክንገልጽ ንፈቱ ካብኡ ቀፂልና ምናልባት ነዚ ፅምብል እዚ ኣብ ውዑር ዘወፈዩ ክነንብብ ኢና ዝያዳ ከዓ ብፆተይ ስለ ዘለዉ ተወሳኺ እውን ክህብዎ ዝኽእሉ ኣሎ ነጥብታት ማለት እዩ ሃራይ ቀዳማይ ነዚ ፅምብል እዚ ዝሃቡ ማለት እዩ ኣብ ውዑር ቀዳማይ ገረላሳ ሃይሌ ዕቁባ ኪዳኔ ግደይ ወለ ሊባኖስ ቀሺ ገረዚያር ተክሌ ምስግና ሃይለ ሚካኤል ንጉሰ ገረሱስ መሐሪ ገብረ ሚካኤል ቀስተላ ሃይማኖት ገብረ ሚካኤል ተክለ ሃይማኖት ግርማይ ሃይለ መሐሪ ቀሺ ገብረ ገርግስ ኣብ ሆላንድ ዝርከቡ ደቂ ናይ ክልተ ዓዲ ዓቐብ ጎርዞ መገዲ ዕርፊ ዓቐብ ጎርዞ ዝኾኑ ናቶም ብምዕራይ ቀሺ ኣበበ ኪዳኔ ወለ ገርግስ እዞም ዝገልፆም ዘለኹ ሓደ ምዕራይ ዝወፈዩ ማለት እየ ኪዳነ ወለ ገርግስ ኢለ ነጋሲ ዮሃንስ ምሕረተ ኣብ ኪዳኔ ሰመረ ቀሺ ብሳሃየ ሓደ ምዕራይን 10,000 ኣወፍዩ ደስታ ቀሺ ተክለ ሃይማኖት ገብረ ዮሃንስ ኪዳኔ بسم عدي عدقي حدا معراي كاش برهاني في السهاية كاش في السهاية برهاني قد نحج استحارة مالتيو بعرايو نايزقي تسفاي بعراي مالتي خرتيوم اليوم قد نحجي مستوى بعر كنت أقسم سلسل دلنا هنا باراخي أرحمهم برهاني حدكو كساد امبا بعراي بسم عدي خساد امبا بعراي بسم عدي زخلو بعراي بسم عدي شاعة بعراي تخلى بيني كساد امبا بعراي فانيل تسفا قرقس 10,000 هيبو الرأي زوفيو مجمرة جنزب كحركة لأنها توم مالك زرزر برا أيوه اسمعك أيوه هيك جمرة زين كدنا ولا أوكي الرأي أش محارق أشبتوي كتشح كحاسة كشحدش شح أوشتي زلو نايكل التعدي عقب غرزو مقد عرفي عقب غرزو أسمعت أزوم ناي هولاند مالتيو أبراهام تسفاي تمرسو كيرانا باراخي تسفا مريم مبرهتو مرأيا تفري تولد جرماي هايلي تعومزجي فوتسوم هايلي دياقون تعومزجي هابتوم درار كوخوب كشي أببه قبيوت برختي ولا جبريل كشجر يسوس كشجر لاسة أنا تعزلك حد عالم سيوم كشبرهاني
እዚኦም ኩሎም ብሓደ ኮይኖም 8,500 ከዓ ኣወፊዮም ኣራይ ንቕፅል ኣለና ንብረት ካብ ኣስመራ ዝመፀ ኪዳነ ሃይለ ሚካኤል መጋረጃ ቤት መቅደስ ሙቃም ሰዓታት ዮሐና ዓለም 6 ምንጻፍ በቤተ ክርስቲያን ጣዓመ ገረጻድቅ ሾሞንተ ኮፍ መበሊ ጣውላ ናይ ካህናት ጣዓመ ገረጻድቅ 2 ምንጻፍ ንቤተ ክርስቲያን ይቡ ኣሰፋ ገብሪህይወት 2 ምንጻፍ ይቡ ቀሺ ገረመድሂን ርእሰ ደብሪ ገረ ኢየሱስ ምስ ደቆም 100 ኮፍ መበሊ ሓፂን መተሓፃፀቢ ኣቑሑ ተኸስተ ዮሐንስ ወዲ ዓሙና ምስ በዓልቲ ቤቱ ኢየሩሳሌም ቀሺ ገረመድሂን 20 ሰድያ ስእሊ ናይ መዲና ዓለምን ናይ ኣዴ ማርያምን 2 ዓበይቲ ሂቦም ጥዑም ህዝጊ ዮሐንስ ጥዑም ህዝጊ ወላሃንስ ኢፒፈር ዓባይ ሓንቲ ገመድ ኢፒፋየር ሓለቃ መሓሪ ገብረ ገርግስ 2 ምንጻፍ ስፒከር 2 ጸናጽል 30 መቆሚያ ጻዕዳ 5 ገነት አስመላሽ ስኪፐር 2 ናይ ማይክሮፎን ተተካሊ ሓንቲ መቆሚያ 5 ጻዕዳ ሓንቲ ሓባ ተተካሊ 5 ከዓ ቋሚ ዞ መቆሚያ ቀሺ መልአከ ብርሃን ምንጻፍ 2 ሓንቲ መቆሚያ 5 ሓባ ከዓ መቆሚያ ሃረግ ቀሺ መብራህቶም ገብረሃንስ 2 ኸበሮ ተስፋ ማርያም ገረመድሂን 1 ምንጻፍ ሂቡ ቀሺ ተወልደመድሂን ቀሺ ተወልደ 1 ምንጻፍ ሂቡ ዲያቆን ሰመረ መሓሪ 5 ልብሲ 1 ጽላል ሂቡ ማሕበር መድሂን ዓለም ደብረ ቁስቋም ኣስመራ ዘላ 2 መቆሚያ መቐመጢ ናይ ካህናት ንመጠምጠሚያ ዝኸውን 6 ጣቓ ብርኽቲ ቀሺ ወለ ገብርኤል ንግስቲ ደስታ 1 ጽላል ዘቢብ ዕጣን ጥዋፍ መጽሓፍ ድርሰት ድርሳኔ ናይ ማርያም ቀሺ መንግስቲ ኣብ መልአከ ብርሃን 5 ልብሲ 1 ጽላል ትርሓስ ገብረሃንስ 1 ምንጻፍ 1 ገባር ሰናይ 1 መጋረጃ መንዳብ ናይ ማሕበር ሰንበት ዓቆብ ጎርዞ መገዲ ዕርፊ ኣብ ቀሺ ገርዜር ዘለዋ ማለት እዩ 2 ሓሽር ደስታ ደስታ ቀሺ ተክለ ሃይማኖት 1 ሓሽር ለምለም ቀሺ ጋይም 1 ሓሽር ቀሺ ፍስሃየ ብርሃነ 5 ልብሲ ማሕበር መዲና ዓለም ዓቆብ ጎርዞ بفولي حوبا 6 ሓሽር ማሕበር መዲና ዓለም ዓቆብ ጎርዞ بفولي ስሙ حوጋ 6 ሓሽር ይቦም ተስፋ ዓለም ፍርሓንስ ክሳብ እምባ ጽላልን ሓሽርን ኣዴታት ናይ ክሳድ እምባ ሓድሽ ዓዲ
حموش تركن كلتا متصافن من حدار كباب عدي عطو يماني تخلي بقع أشي برهاني أبرها قصاد مبا حاجة بقع برهاني أصفها قصاد مبا حاجة بقع لتبرهان سلامون حاجة سئلي ناي أدي مريم عصرت طواف أشي برهاني أشي ملاك برهان إسرائيل شمونتن كوبايات مستين عطانن يوحنس قبريوات سدبري هذا من صاف يمانا قشقر يسوس حموش تشح تولد رزانة حموش تشح اسم الله قبر سلاسة هذا شح سيوم ولا خيلان سنستطلال حانتي عباي سئلي ناس الله محبر قدوس من كيل هذا مصحف نجستي غرزير حقوس 4 عبيتي سلال يغني لي كبرتي عبلي سمع كلكم زمجايس كابرحكم كقربات متاهم انقوا دحال متاهم ابزخم البعال عقب غرزو مقدا ابي هنصا انقوا دحال متاهم يمانكم صقام متاهم ابزي بركت زوفو زلخا كله سب أيقونن كلتا عدي عقب غرزو مقدا ابيس ملون الزبا سنعفه زي هذا يلن مو تنزل بباز اللوا ناي لما انت ناي قدمكن قلب 50 شيء قرب 10 تاتزيد زي هذا سب كبسلا يكون كبسليتي يلن إذا يمكن ناي تماري زحزناين بايتا إن كان يكونن أبا من زمان تماري تليفون دلوا خليت تمسكن حبتم جبره كلت تمسكن تفلح حدقو كل جزء قامها بساتهم ونترفون رابع يوم حمشاي معاتهم زلوا أبدا ناي تماري نام بينادرنا أبزيكن كله في اللايك التعدي زي هذا سب يلن كله يبغى زياد سبعة يكون سويتي يكون قلبتي يكون بستفعل عليه من قد كلهم ذهبين عن فلتهم وكلهم قاعد حنتهم الرأيت ما هذا غسل اللي زلوا زم بتات قاب رخام يوم زلوا قل كم إذا عمل سلم تريم تفهم ناس لذا يبلو إتم هذا غسل له كلنا بزلنا عقبي كلنا خلوا في مدرك تغفي تزلوا الرأي أتى حقوس قبر مريم شحنا قفا أتى عواصن بيت تسفاي شحنا قفا أتى بحرة أب كنانة شحنا قفا أتو محرة أو قبرهان شحنا قفا أتو عند مريم كيش خلانة شحنا قفا أتو فتصوم تسباي شحنا قفا أتو قرنكي البرهانة شحنا قفا ويزرو مزويني أرأي خلتميتنا قفا أتو قال أب كيش تقاز أب حميس ميتنا قفا أتو برهانة تقستي خلتميتنا قفا أتو أرحانو مريا قابر شحنا قفا أتو طعامي كدانة ميتن سلاسان نقفا قابل بحقس تقبلون لا ننسى ويزر ترحاس قبر هنس شهنا فا الرأي وقع نابزي قبور معلتي أبكعنا فتاري بمقصال تقماطو صنعافي محبر مدينة عالم تقماطو صنعافن أما محبر ذاتون تقماطو صنعافن زبركتوه خنقلت كبرهم مرقيتا عادة شيخ قرشي مبراهتهم دباس عادة شيخ قرشي قرماي سيوم عادة شيخ قرشي معرتاب تصفى عادة شيخ قرشي كشيخ حسابه يموت عادة شيخ قرشي طعامة تغلي عادة شيخ قرشي شقا قدي ولا ليبانوس عادة شيخ قرشي السهاية قبل ناس عادة شيخ قرشي تسفى قابل هاي المكير عادة شيخ قرشي السهاية تفري حمش تميت قرشي هاي لحلفة عادة شيخ قرشي ويتقوم قبل هانس حمش تميت قرشي زيادة يوهانس 300 قرشي ملقيتا قشبر هي عادة شيخ قرشي سقاي كي يساعدوا عادة شيخ قرشي قبل ناس اشقر يوسوس عادة شيخ قرشي زياخد تكرتني حقا تغلى حدقو كلتا قللات عباين اشتين شومن تشعن 500 زودئه خمسي مالتيو
يمان نجاش عادش عقرشي هايل قرشي ولا جبريل عادش عقرشي هابتهم جبرون لك كمان كم تناي تغلى حدقو شو ما انتشرين حمش تميتين زودة بقولك كم تصير alright فساهية كداي مخو حمش تميت قرشي تساقب استفاي مرجيتا عادش عقرشي يمانه فتوي يمانه فتوي حادش عقرشي تولد طعامه حادش عقرشي امانيل طعامه كلت كونتال شغورتي امانيل طعامه كلت كونتال شغورتي يانا هنكيل يعني خالي تودي نايك اونتي ويس ناي خيابات ون تودي تهون هون كنا انا تزارو انتاي نحنا ابدي تبصحنا ابدي ابي المسجد እግዚአብሔር ይመስገን ሊቃውንትናን ታቦትናን ሃይማኖትናን የቁመና እግዚአብሔር ይሃበና በሐቅ ዝኾነ ኮይኑ ከዓ ንሕና እዚ ቤተ ክርስቲያን ዘይተሰሪሑ ዘሎ ብናይ ደቅና እዩ بناي دقنايو دقنا خنبلوم بحق ترخمو تبابيقومن حاسيبو مستنتينو من يقبرو نايس تقلعو دقات وقو انبعض خلعو ويون ربع بسطرو قلعو ديابير تهابون ايو نسوم بتسررو وخعا تقبلتي عبزي كعراخمو بدقات بدي عبدي تطلحو بحقي تقبلهم أخبرهم حبحبهم عبدهم عودهم بحقي أيهم النابرو بحق ترخم بيت ذي هنتعطي هالطوة ناين يوين ناين جون تأخاخيبهم كلهم إلين قالتين كوينهم يوم نخذ مرقنا بحق نحنا لما ندمن عندنا سرحتنا عبدي تصرحوا نظهن صادي تهالطو بجنزب بحق تمطو وحلالو يخونو ويونو بدي تطلحو عبيتي حيوات حيالات كل هي نسمع نري أنزلنا نهابو نعطاتهم بحق ترخمو نخصكس كلنا عبدي تطحنا بحق من رغاية اليوم يوم الرقلنا وذهن صادي تهالطو يخونو وذهن زهنطو يخونو بحق نحنا مسبوناتنا كنت عدي عقب برضو مقدم فينا عقب برضو مقدم فيه تراكي كنا خاب حقي في بيت ذي بيت كريستيان لا حزبين علمن لا يول كنت عدوون اي كونن قل بي موافرتي بليك اونتي خنو بمن محاضرتي بحق تخمو ليك اونتي خمسن عافن سقاعي اسمرا بحق لا تسامعوا لقاوتنا حلفتنا له بحق ترخما ايغونفنا تخون خيرنا عدنا بحق ترخما مسكيننا الى مسكيننا وسائل يقولوا وذو مبزي تمالي كارت مالي تحجكم مبزي زمتاكم لقاوتنا እግዚአብሔር يقومنا አየው ሄደና عبيت عبدي ويقول لهم لقاوتنا كارسهم كارس مرا أتحجكم تقع سنعفه زمتاكم عبيتي مرحت هايمانوتنا خعاب حقي زيابهن يقومكم يقومنا إذن لقاوتي هاي كهانات كعا خاصكم والمطيكم بحق ختقلقلوا مدلة كريستيان دي زمتاكم مسجدنا بحق هم متعرش تعملوا يوم يغا نحنا تلاخذ سرعي سبيتي كاب كتما خونو كاب قطعكم خاب عدات مطاكم كعروكم نطول اختنا اطلعكم نطي تابوتنا بحق تريو بحاجه كنمرق بحاجه بحق ترخم نخنوعي عبدين منطاكم بحق مسجدنا نتعرش تعملوا يوم خمد هي تجمل تلوها بيت كريستيان يعطونا يعطوا سلطلوها لقاوتنا
بحق يحفظنا لا نظام رئيسي يخونوا دخول يخون بيت كريستيان تسارحوا زقل قلوب ترخيبوا انتاكو خيبوا زقل قلوب ترخبوا على بيت كريستيان حزبين تقوموا من بيت بذي بيت كريستيان بذي حزبين مقومي يبنى لناهيها أنتم مرحتنا بحق نحن خمت تقدمي حفظنا لنذو حيمانتنا نعرى طلعنا خيبنا نتا حيمانت بمولو أمور بحقي لأني خدف على سنة سنتين دلي حاضرنا بنا بحق ترهم مثلا ما في عطر أنا رايح من سكان هذا كعالم تصفى 300 قرشي كشجرة زهر تسمى 300 قرشي كشعير سلاسة قرمدين 300 قرشي هذا أبرها تصفى مريم سنعافه عادة شهر قرشي لك هوريان كحاسة صادم با حادة شهر قرشي كشوف أخرتين حبس حادة شهر قرشي برهانة قبيوت كسادم با عادة شهر قرشي عالم عقبة عقب قردو حادة شهر قرشي إنها مريم عبد باقي 3 شهر قرشي عقبة قدر الناس 300 قرشي هاي لكم قول حد صريح وظلوا حدناتكم من حضرتكم من يفرقون دقز الله يكون بوست الله يكون سلت حبابكم لون أي حق تصريح الله حسنت شيء حزب ونصرح يكون اليوم ترضحنا 14 ترضحنا 15 كابان عليه بنا كله ذي اليوم እግዚአብሔር ተሓድነት ዝሰርሕ ምዃኑ ፍቅሪ ዝሰርሕ ምዃኑ ግን ርኢና ዮ ዝንሪኣ ዘሎ ናይ ብሓቂ ከም መካበብያ በየናይ ግዜ ተሰሪሑ በየናይ ሰብከ ተሰሪሑ ናይ ብሓቂ ለኣንክሮን ተዘክሮ ዝኸውን እዩ ናይ ብሓቂ እዚ ክረአ ከሎ ናይ ብሓቂ ክንደይ ህፁ ኮይኖም ሰሪሖም ክንደይ ነይሮም ህዝብና ናይ ብሓቂ ዝበዝሕ በረኻ እዩ ዘሎ ግን እግዚኣብሔር ብሓይሊ እግዚኣብሔር ተሓድነት ግን ነዚ ኩሉ ከስርሓኩም ዝኸኣለ እግዚኣብሔር ምስጋና ይብፅሓዮ ናብ ቅድስቲ ኣዶና ናይ ብሓቂ ሓጊዛትኩምን ባሪኻትኩምን ገንዘብኩም ድማ ተባረኸ ገንዘብ ስለ ዝኾነ ከምቲ ሓደ ዘመቦ ዝበልዎ ብሩኻት ዝወለደ ቅዱሳት ዝወለደ ኩሉ ሻዕ ይሕጎስ እዩ ኩሉ ሻዕ ወላዲ ቅዱሳት ግበርለይ ብሩኻት ግበርለይ ድሕረይ ግበርለይ እናበለ ጸሎት ዝገብሮ ቦታትና ከምዚ ወሊድኩሞም ዘለኹም ድሕሮ ኮይኖም ምስ እንደገና እኒሄ ነዚ ቤተ ክርስቲያን እዚ ዓንቢቦምዎ እግዚኣብሔር ኣምላኽ ናብታ ዝተወልዱላ ናብታ ዝዓበዩላ ተመሊሶም ዝግልገሉላ ዝቐርቡላ ሰግዱላ ይግበርልኩም እግዚኣብሔር ቶም ደቅኹም ተክል ወይኒ ይግበሮም ሰናይ ግብሪ እዚ ድማ ንኣቶም ኣሕሊፉስ ንደቆምን ደቂ ደቆም ዘሕልፍ ይግበሮ እግዚኣብሔር ኣቦታት ናይ ብሓቂ ክትምርቑ ይግባኣኩም ናይ ብሓቂ ቅዱስ እንተ ደኣ ወሊዱ ቅዱስ ኣቦ ስለ ዝኾነ ቅዱስ ወሊዱ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝም ደቅና ወዶም ይኹን ባሎም ይኹን ካህናቶም ይኹን ዲያቆናቶም ይኹን ኣብ ዘለወልዮም ዓድና ኢሎም ጥራሕ ንሳቶም ዘይኮኑ ሽመጃናት ወላዲ ይኹን ከምቲ ዓንተዎ ዝበልናዮ ብክርስቲያንነቱ ዝኣምን ይኹን ወደና ቅድስቲ ማርያም ዝኣምን ይኹን እዚ ኩሉ ስለ ዝደርበየሉ እዚ ህንፃ እዚ ዝመንገዲ እዚ ተሰሪሑ ዘሎሞ እግዚኣብሔር ብእምነቶም ፀኒዖም እዚ እምነት እዚ ኣብ ደቆምን ደቂ ደቆምን ዝሰርሕ ኮይኑ ፀጋን በረከትን ይሕደሮም ፀጋን በረከትን ይሕደር ዓዲ ለምለም ሰዊት ዓዲ ሓራስ እንታይ ይግበሮ እግዚኣብሔር ደቅኹም ድማ ተመሊሶም ኣቦየ ኣደየ ኢሎም ክቐብሩ ከዓ እግዚኣብሔር ኣምላኽ ቅዱስ ፈቃዱ ኮይኑ ምሉእ ሰላም ኣብ ሃገርና ምሉእ ሰላም ኣብ መንግስትና ነቢሩ ድማ ናብ ሰላም ዘምርሕ መንገዲ ክበልና ፈጣሪና ቅዱስ ፈቃዱ ይኹን መዓት ይቐንጠልና ምሕረት የውደልና ሰላሙ ይኣዝዘልና ፈጣሪና ኩለ ግዜ ዝሓድነት እዚ እንተልዩ እዚ ይኮነን ካልእ ክስራሕ ይከኣል እሞ ሓድነትኩም ዘለኣለም ነባሪ ሓድነት ይግበሮ ዘመቦ ዝበልዎ ድማ ናይ ብሓቂ ጸሎትን ምህለላን ኣቦታት ይኹን ኣዳታት ይኹን የድልየና ሃገር ሰላም ተደኣ ተረኺቡ ኩሉ ሰላም ኣለ ማለት እዩ ሰላም ምስኣን ምስ ጎረቤትና ግን ኩሉ ፈተናን መከራን ኣሕሊፍናስ እውን በፂሕና እሞ ናብ ሰላም ተመሊሰሎ ይበሃል ኣሎ ኩሉ ሰላም ኮይኑ ኣታዊን ወፃኢን ናይ ብሓቂ ከምቲ ቅድም ዝነበረና ክመልሰልና እግዚኣብሔር ቅዱስ ፈቃዱ ይኹን ነዚ ኩሉ ድማ ጸሎት እዩ ጸሎት ኩሉ ክኸውን ይኽእል እሞ ምህልላን ጸሎትን ኣዶታት ብሕልሚ ወይ ልሰምዓክን ንኣኻትክን እዛ ሰላም ሃበና
ዛጸጋሃ በና ዛምሕረት ካውደልና እና በልክንት ልምና እግዚአብሔር አምላክ ቅምሎሚ ዝነበረ ጸበባናን ችግርናን ኩልና ንፈልጠዩ ነይሩ እግዚአብሔር አርሂድ ማ ጽቡቕ ኣብፅሕና ነይሩ كما أقول قدم حدا بنا يوفينا خا فتنا زي بصحنا لما أخل غير فتنا زي نبهينا يسلامنا عملت مهرات هاي سنانا عملت مهرات قبرنا إجابير قدس فقادي قلنا بنا قدس نسجان بركة اليدين أي فينا إجابير أملخنا لما وكل جد سمع مقسم عنا قدس فقادي قل سلام أبو ودون تسكتوا قرالي ثنا مرام ومقص مسكن ولا يزين يسوس كسر وترى يراكبني ونكل نعلم هداية نعلم تسالي زورد ورنا فتارنا بقين بقلب تنفذ واجبنا كانت رقلنا ملايت برنا تبنا ناي سلام
نهيدات نزبرنا بجهاجرم تحدث سمعتنا محررنا نفسة أبوتاتنا نحواتنا نحتنا أصابت عديات عرفوا جنة من مستسميات يلفنا نصابنا جرنا سمحرنا علمنا كل سلام صقا ورديت الله خلنا في طارنا ونزل السماء أصابوا نزل السماء لا ننسك ويقول كانك وجمال السماء كما هو من سسائن ليلتنا أبدا بديلنا أبسانا وجبائنا كمالني بديلنا بسرنا تعانينا سمسود على عدنا وعلى عنا ونقول سيدك يدرس هاي وسهل على المال سلام بسرنا وهدي مرام سلام لك سلام لك روح عندي صوتك يكسر تبسيط ومن تذكر جميع ذكي سعد وسليم يترجعني حرم لك يسوع كريستوس كنيسة قائم كون بركانه وتوفي برهانه كون بركانه وتوفي برهانه كون بركانه وتوفي برهانه صقه العاب سلام ولد وفرس لمن تقدس هذا تعال وعلى تلالي ولا كل سمو يفتح ويسري يهدي ويعصي ينو أملاكنا جاهر أملاكنا مسكنا عيبد الله جاهر أملاكنا سلامي هذا جاهر من سحابة سنة فلناكم كما لهم سلام عبد الرحمن جاهر بسبوتاتنا ندساتنا ما خبر سيانا يفتحينا أملاكنا سلام سكلاتنا سلام هاجرنا سلام من السماء سلام عالمنا
رمضان بسلامي كتوالكم بتصوعوا بمسعى أبوات تفعلكم الله تعبر على التزيين نعم أبوي كشمال ناتم قبل وانس على الغالي بيت كرسيان قبل أسقام مقدمة في عمل قرضهم بلتناتكم على بلتكم ترأيوا كابد على تزين من أكرما كشي مولاتم قبل وانس تواليهم نخطوعوا تفعل اليوم عليهم تانا قدم بتتلاتكم من على بلتكم من برأي كابد على تزين من أكا حيلي كشي ملاك هاي الأب المدربي وتوالدهم نخطوعوا تفعل اليوم عليهم هراي نام بريك أشيد تسعود المهان تسفاي قبل تمايلكم نخصوعوا لأبوتات بزعان تفعيدكم على علم بلالهم كل وعدتكم
قبلنا تكمنا بناس علينا بالبلد الطرفين بالجديد ونقول حزب تجينا حقوشنا طرفنا كما هناك اليوم هذا بنا كلهم كتمادلوا عددوا سواء سويتي حقري هم يرينا إلى العناد أمنا إلى يوم حقي عليهم يقولون دائم وهاترهوا هايو هذا من تعمل هذا من أملاك الأمور ينفرهم الكلام سورنا وحقي تريدهم وواطئها بالنار من هذه الأولى هذا النجاح السهل النجاح ويتفول آمون وركث المساكين وركث ميكائيل وذرية لنا وتجبنا تبارك تقدس بعد عننا بعد سكنا بعد سلام ما يقول النجاح في أول ذر سمايات كبري هبلنا نزاز بيت كريستيان زي حق نجر فسان سنبلان كل هرر الواو كل قعدت حستوز هنا وفي الله قلباتي يخون نبراتي يخون حق نجر زكاة فالنجر يلا نحن خاب حق عليه كل تعدي كبري هبلنا أنا نبل ليكاونتي ليكناتكم مسخوا من بر سعركم لخامكم كفتم متاجن تفديوا سواء خوينو نحن خاب حق عليه أمسكنا أنا ما جرشت أنا قال حق على مسكنا أنا خمسة هاي ترى عيل نحن في عبير زي كده فنا ما يدين أغلط كنيو إذا ما عتنا رأي تصيق النابلنا سأني هنا كل تمعت زي متاجن حق نقدر زي تخلنا نقدر يل صحي قرات النوعين صحي كعقولنا بخلو أنت بينك أنتي أنت بس ما عالت حق نقدر زي قلنا إحنا كبرتي هذا غني لنا طعم يلي بحقي عاوزي مسكان أنت مسكان نيبلنا كلنا نزلة كريستيان زي كلنا ندرع له نسعر له نقول له زنبر ناس اللي زخنا زيابير مسكان أنكو عبزي بصحنا فتاري زيابير أملاخ أنكو عبزي بصحنا كبر مسكانا يكون أتم أبدك زلوا دكنا نايب حقي بقاهم حبنا تندينا نايب حقي عدنا هبهم عدم زمان الله سيقبل لهم زيابير أملاخ نحن نايب حقي مسكن تانا وسان يقولون يقني لنا أقل قلت سبوق حديرو كابت مالك سعليتي سعلوم معلتي أب ساعتي أقل لكم أقول إذا تكرسي أنا مخالف زيابير تفرق أيوه يقني لنا خبري عملنا أنا بعد خبر أنا بعد قيل
أنت اللو زلنا يزي زبط كريستيان زي رأينا إذا مدكنا ختم الرقلنا وإذا كهنا زيهم كاتي يوم اللقون 4 يكون 5 يكون زي كريستيان كعا نحن حقوساتنا كنا أنا مدينة خسن عافية حتى دكتورنا يله قلنا أنا زي مكاركم أنت إذا ما قش زيهم كعا عملا تعنا هبوب زقل بالوازن لو نساتهم من برنا هنا بسيط أنا يوم يبلنا زقبرنا اليوم يبلنا نزياتهم قل يشتغلوا كل جزء أنا أساتهم كتمر قلنا عدخان عين خان سلسلة قلنا أنا حيش إزارة زلكم بر نايت إزارة زلني بالليل يقين يلنا أنت يا كعب بوتي كوين أنبابات مسلو نزول تكرسنا أنباب كلنا أنا حبسنا وسينا بقول نزام دكنا كتمر قلنا نزام كهنا زيهم متكأتا عن تتكيهم زلوا أملاخنا أتاتهم قلنا الشعر رايتي إنه مسكون بزيادة خمت عن تويك الزرب سنة أفتي من الله مسودانا بعبيتي الزرب تبايلو هايدن كير خدان تزاروسي أي طرفون نحن أنت أين نبل سبقوا خمت زبلوا بولادو وزمسكن بولادو قاع مسدي خيمة ولادو تعبية ولاد كاقع بتحرخا زخونا نقر ساتون قاعان ولادو مالتو هي جن زو هنصازي بحق نقر خمت زبلوا ببز عقم كله خوفي له خووني خيد زعابي يكون سباي يكون سبايتي يكون كله خوي نجن باوم حاجة ناتهم هني سوا زلوا نسونكم تزبلوا بحق عنا هبهم إذا عاد زي كعب حق نقر هني سومم تولي يوم لهم جنزبهم هيجي نعم عدا مرقصهم ثم بزي زلنا كلنا كعب حق نقر إذا بتكريستيان سي ناي تفليكون ناي مانوتو سلازو خونه زعقمو في قاعات زو أبديني من قاد لو من زمصاصي بحق نقر بزح بركات بزح ولا يحد بزح وحد بزح عبزحو كوين يقول بحق نقر نكو عزين كلنا رأينا نكو عرأيكم زهن صادق بحق نقر بزح حصره حيل سنة ترخبه ولا عسنا بدهم في عدا اللمبر بعصرت عامة الناس انكم تزولوا وامنوا ديسكور لوكاس كوين يقول بحق نقر نكو عفه صمكم نكو عفه صمنا نكو عدستارنا هي قاعز فقر زي كعب فقر خنبر زي هيمانوت زي كع نخلنا تقامو نسخون كع نكو السلام هابكم نكو حقوسكم نكو حقوسنا يقنلنا تحقوسنا نحن بس مسانا بركة الله نسمع المارد كله وعقول سنا ما عاد عندنا ناجبر ربي حبيب من أول المسميات سلطان زوابو ملاوين عرات أو يكساوس أو يديقونات أنتم أقول تجابر وانا تجابر كنون صانو الوانا نمسس ما تجابر افتما صلى تجابر مار نفسه والعدل قادر سبونا أبي كسوتلتي بما لفسريت متسقبات يقبنكم كن لوانا كن صان لمن قصصمات بنت زنماران من 10 تخلتك زي Yes,